بسم اللہ الرحمن الرحیم۔ A S T news channel اٹی تینا ہروکا غٹ مہربان تے علیم سومالانی نا پاران سلام۔ ہروکا شرفمند آک، A S T news channel دا نمکن ہر ہمو تازہ انگا خبر ءِ مون آ تیک، ہرا خبر تیٹی کہ ارے حقیقت ارے، ہرا خبر تیٹی حقائق ارے، او خبر تے مون مستی نمے اسکان اتیکک، سر کیکک۔ دنکہ بھاز آ سوال آتے نن مچ کریننک، ہرا سوال آتے نن مچ کرینن، نن کانہ او سوال آتا ورندی ءِ، جواب ءِ پٹنگ کن علاقائی نمائندہ غاتا، اوٹی ایم پی ایک اریر، ایم این ایک اریر، سیاسی قبائلی ہراکہ رہنماک اریرک، نن کانہ اوفتا مون آ دا سوال آتے تالان کینہ، دا سوال آتے نن اوفتا کینہ۔ انت اس کن کہ علاقہ نا ہراکہ مسئلہ غاکو، ہندن کہ ہراکہ ضلع غاتا مسئلہ غاکو، ہندن کہ ہرا صوبہ غاتا مسئلہ غاکو، ہندن کہ ہرا ننا پورا ملک ئنا مسئلہ غاکو، نن دا کل مسئلہ غاتا سوال آتا ہرا جواب آکو، نن اوفتا جواب ہلنگ کن نن کانہ، ہراکہ اینو پگہ ایوان آتیٹی تولوکو، چاہے او بلوچستان اسمبلی مرے، بلوچستان اسمبلی نا نمائندہ غاک مریرک، یا ہندن ہراکہ اسلام آباد تولوک آ حکومتی آ نمائندہ غاک، اوفتا کانہ نن ہمیڑے دا سوال آتے انشاءاللہ نما مون آ تخنہ۔ ولے داڑکن اسہ گڑاس لازمی ءِ کہ نما اواری نن تون اوار مننگ لازمی ءِ۔ اسہ گام اس نن تخون، ارا گام نم تخورے، دا مسئلہ غاتے ہندن نن مون مستی درونک اور دا مسئلہ غاتا ہراکہ حل اکو نن اوفتا کہ ارے کوشست ءِ کرونک۔ انتئے نن اسہ پسماندہ و صوبہ اسٹ انک، ہندن اسہ پسماندہ و ہراکہ ننا چنکو چنکو کلی ءُ، اوتیٹی مسئلہ و مسائل ویل بھاز ءِ۔ کنا کوشست ءِ کہ A S T news channel ہندن نما توار ءِ مون آ دیکک، داڑکن لازمی ءِ کہ نم ننا چینل ءِ سبسکرائب کبو یوٹیوب آ، ہندن فیس بک آ ننا کہ ارے پیج ءِ لائک کبو، اور ہراکہ پوسٹ اکو، ہراکہ ویڈیو کو فیس بک آ، اوتے نم زیادہ آن زیادہ شیئر کبو، تاکہ نم ننا توار جوڑ مبو اور نن نما توار جوڑ مرینہ۔ منت وار۔